السلام علیکم دوستو، نیو ولاگ کے ساتھ راؤ بھائی۔ کیا حال چال ہے دوستو؟ طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ تے تساں ڄاݨدے ہوسو دوستو، اساں تہاکوں پچھلی ویڈیو دے وچ ݙسایا ہئی کہ اساں روٹر مارݨے، ہک ݙیہاڑے تھوڑی چھٹی ہئی تے ݙوجھے ݙیہاڑے اساں آئے کھڑے ہاں، بلکہ تریجھے ݙیہاڑے آئے کھڑے ہاں۔ ٹھیک ہے، تے واتری ساݙی تقریباً کجھ خشک تھی ڳئی ہے۔ تے ہوں ݙیہاڑ جیڑھا اساں ہل بݨائے سے نا، زمین بݨائی ہے تے ہوں ݙیہاڑ جیڑھی ساݙی واتر ہئی او سکی، سنی ہئی۔ ٹھیک ہے، تے اڄ کوئی ݙو ݙیہاڑے دھپ لڳی نا، ماشاءاللہ کوئی واتر ٹھیک تھئی کھڑی ہے۔ ٹھیک ہے، تے اساں اڄ ݙیہاڑی ہے ساݙی روٹر والی، روٹر مریندے پئے ہیں۔ شام تک انشاءاللہ امید کریندے ہیں کہ اساں کم کوں نبیڑ گھنسوں انشاءاللہ۔ تقریباً ادھا کم مک ڳئے روٹر دا، تقریباً ہک قلعہ ایݙے کھڑے ہوسو، ہک قلعہ ساݙا روٹر دا نزدیک لڳ ڳئے دوستو۔ ٹھیک ہے، تے گݙی ساݙی تقریباً کوئی گرمائش کریندی کھڑی ہے۔ اساں کہ چلو 2 منٹ ذرا سائیڈ آؤں کوئی گݙی کوں وی۔ ٹھیک ہے، اے اڳلا کم ساݙا بچا کھڑے۔ تقریباً قلعے دے نیڑے ساݙا کم تقریباً لڳ چکے۔ ٹھیک ہے، تے روٹر چلدا پئے، کھیل آیا نے، ݙیکھو ساݙے سامݨے کھیلݨ وچ۔ تے اے جو جیڑھے چٹے چٹے دوستو، اے جیڑھا جناور نظر آندے پئے تہاکوں، تے ماشاءاللہ انہاں دی بڑی کمال ہے، بڑی کمال ہے۔ اے ہلاں دے پچھوں تے روٹر دے پچھوں مٹی جیویں ہے نکلے تے اے ایویں آ ویندے نے، انہاں کوں پتہ نہیں خوشبو آ ویندی ہے، یا پتہ نہیں انہاں کوں کوئی سݙ آندے۔ اے ماشاءاللہ ہے تے پوری زمیناں دے وچ ٻیٹھے نے۔ ݙیہدے کھڑے ہو سارے۔ تے گݙی ساݙی اے کھڑی ہے تے پچھوں روٹر لڳا کھڑے۔ ٹھیک ہے، ماشاءاللہ روٹر دی کٹائی چیک کرو۔ تے دوستو ماشاءاللہ بہترین کٹائی ہے، ݙیکھو۔ ایݙے کھڑے ہو۔ ایݙے۔ ایݙے۔ بہترین کٹائی کریندا کھڑے روٹر ساݙا۔ تے آپ بݨایا روٹر ہے ساݙا اپݨا انشاءاللہ۔ ٹھیک ہے، تے ساݙا کیمرہ مین وی انشاءاللہ پہنچݨ والا ہے۔ 2 وڄ چلیے۔ تے کیمرہ مین وی ساݙا آوݨ والا ہے۔ اتنے اساں تقریباً ادھا کم نبیڑ گھنے ہیں۔ تے باقی جیویں آسی انشاءاللہ ادھا کم اوکوں نال نبڑینے۔ نس، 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 اتے چڑھ، جلدی کر۔ نہ تیکوں میں گھر جو بھیجا ہئی، توں ڳیا نہیں ور گھر؟ ہیں؟ گھر کیوں نہیں ڳیا؟ اے، تے ہوں ویلے تیکوں نیندر آندی کھڑی ہے، ٹریکٹر تے ٻیٹھے۔ توں آہدا کھڑا ہے، میکوں تھلے لہا، میکوں نیندر آندی ہے۔ ہݨ گھر نہیں ویندا؟ کتا ہے؟ اے چودا کتے کوں ݙردے؟ سوٹی مار آ کتے کوں۔ چل ٻہہ ول ماڑی گاڑ دے اتے۔ چنڳا دوستو، اساں ول کم نبڑینے ہیں اتنا سارا، انشاءاللہ امجد بھائی آ ویسی۔ ول اڳلا ولاگ تہاکوں ݙکھینے ہیں۔ انشاءاللہ اڄ دی ݙیہاڑی چ روٹر ہی لڳ ویسی تے انشاءاللہ ہل ہی لڳ ویسن، انہاں دا بیج چھٹ کے تے اڄ کم فائنل کر ݙیسوں انشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا دوستو۔